عزت نا پاکنگ آ پن آن عزت مند آ ہروک آک، دا ٹائما کہ ارے ای پبلک لائبریری لوڑ کاریز اٹی سلوک اٹ۔ داڑے کہ ارے ورناک، ننا ورناک کہ ارے اسہ فیسٹیول اسے نا انعقاد ءِ کرینو، بک فیئر اسے نا انعقاد ءِ کرینو۔ داٹی کہ ارے بک ایگزیبیشن ارے، کلچر ایگزیبیشن ارے، پینل ڈسکشن آکو اور کہ ارے داڑے نم داسہ خنرے کہ ای داڑے سلوک it, دا ننا ایڑ لمہ غاک، ورناک، چناک کتاب ہلنگ ٹی ءُ۔ کتاب کہ ارے پائے دھوکہ تفک، جواننگا سنگت ءِ، جواننگا کتاب جواننگا سنگت ءِ۔ تو پروگرام ءِ مون مستی دینہ، سنگت آتا تاثرات آتے نمے بنفنہ اور دا فیسٹیول ٹی ہرا ہرا بشخ آک ارے اور دافتا کرے ہرا ہنینا گپ آکو، گچین آ گپ آکو، سبق آموز آ گپ آکو، دافتے نمے اسکان رسیفنہ۔ تو بسم اللہ خان بھائی سلوک ءِ، او کہ ارے دا فیسٹیول بک فیئر نا کہ ارے آرگنائزر ءِ، اوڑان ہرفنہ کہ دا 8 سال آن مننگ ٹی ءِ، انت سوچ کہ دا فیسٹیول نا انعقاد ءِ کرے۔ جی بسم اللہ۔ لکھ تورو نما سر، اول تو نما بھاز منت وار کہ نم بسرے، ننے ٹائم تسرے، دا فیسٹیول ءِ اٹینڈ کریرے۔ دا سریاب لٹریری فیسٹیول نا فورتھ ایڈیشن ءِ، داڑان مست نن مسہ فیسٹیول کرینن، دا ننا چارمیکو فیسٹیول ءِ۔ سر، دا فیسٹیول دو روزہ فیسٹیول ءِ۔ دا فیسٹیول it کرے نن پینل ڈسکشن کرفنگن، اورینٹیشن سینٹر داڑے مننگ ءِ، اوڑان علاوہ داڑے کرے آرٹ ایگزیبیشن ءِ، کلچر ایگزیبیشن ءِ، ٹیبلو بننگ ءُ، مشاعرہ ارے تے۔ او تو ساتھ ساتھ نم خنرے کہ داڑے نن بک فیئر مختلف پبلشرز آک خواہفینن۔ ننا بنیادی مقصد فیسٹیول نا دادے کہ ہرا کتاب دوستی نا کلچر ءِ، اودے ننے پروموٹ کروئی ءِ پورا سریاب نا علاقہ ٹی۔ داڑان مست نن ہرا فیسٹیول ہرا کرے تینا فیسٹیول ءِ کریسن، او فیسٹیول امر کہ دانا ڈیٹ اناؤنس کرین تو بھاز آ مخلوق آک ننے میسج کریر کہ جی نن ہرا وخت نا دانا انتظاری اسنہ اور دا فیسٹیول نا کہ داڑے کتاب آک ننے بھاز سستا ملرہ اور بھاز جوانو کتاب ملرہ۔ تو دا وجہ آن کرے مخلوق ءِ نم خننگ ارے داڑے نہ صرف داڑے کرے یوتھ بلکہ ہمو سفید ریش انگا پیر انگا لمہ غاک کل ئنا اسٹرینتھ بھاز زیادہ ءِ داڑے او بریرہ۔ دانا بنیادی فائدہ دادے کہ سر نن مختلف لیکچرار، پروفیسرز، انجینئرز، ڈاکٹرز، مطلب ہرا فیلڈ it ہرا بندغ نا ایکسپرٹیز ءِ اودے خواہفنہ داڑے او تینا اسہ سیشن اس تیک، ہمو سیشن نا تھرو مخلوق ءِ بھاز زیادہ اویئرنیس مریکک۔ Thank you, سلامت مریس، اللہ مونا کامیابی ایتے نمے، بھاز مہربانی۔ ایکچولی بک ریڈنگ کا کلچر جو ہے وہ ہماری سوسائٹی میں بہت زیادہ ختم ہوتا جا رہا ہے، اور میں بہت زیادہ اپریشیٹ کرتی ہوں سریاب لٹریری فیسٹیول کے آرگنائزرز کو، اور ان کی میں شکر گزار ہوں کہ وہ اس طرح کے فیسٹیولز کرتے ہیں، اور یہاں پہ بہت سارے بک اسٹالز، جیسے کہ آپ لوگ دیکھ سکتے ہیں کہ یہ لوگ آئے بھی، اور یہ آف، مطلب اچھا انہوں نے آف دیا ہوا ہے بکس پرچیز کرنے پہ۔ تو book reading actually self awareness کے لیے جو بہت امپورٹنٹ چیز ہے، مطلب آپ کی جو خیالاتی ایک لمٹ ہوتی ہے، اس کو بک ریڈنگ جو ہے وہ وسعت جو ہے وہ دے دیتی ہے۔ تو آپ لوگ جو ہے مطلب جو، مطلب ابھی جیسے کووڈ تھا تو کووڈ میں ہم سب جو گھروں میں بند ہو گئے، تو اس وقت انٹرٹینمنٹ کے لیے بہت سارے لوگوں نے بک ریڈ کی اور اس سے بہت سارا ان کو جو ہے فائدہ بھی ہوا۔ تو میرے خیال میں اس ریڈنگ کلچر کو پروموٹ کرنا چاہیے، اور ہم جتنے پیرنٹس ہیں ان کو میرے خیال میں اپنے بچوں کو جو ہے وہ بولنا چاہیے کہ وہ بک پڑھیں، اور صرف یہ نہیں کہ بک پڑھیں، اس بک میں انہوں نے سیکھا کیا، تاکہ اس چیز کو انشور کر سکیں کہ یہ چیز جو ہے ان کو کیسے فائدہ جو ہے وہ دیتی ہے۔ یہ تو صحیح آپ نے کہی، لیکن بات یہ کہ بک بھی سلیکٹڈ ہونا چاہیے۔ بکس، نہیں، بکس کے لیے میں یہ نہیں کہوں گی کہ بکس کو جو ہے وہ سلیکٹڈ ہونا چاہیے۔ مطلب یہ تو اپنا انٹرسٹ ہوتا ہے، کچھ لوگوں کو ناولز اچھے لگتے ہیں، کچھ لوگوں کو مطلب سسپینس والی بکس جو ہیں وہ اچھی لگتی ہیں، کچھ لوگوں کو موٹیویٹڈ بکس پسند ہیں، کچھ لوگ ہسٹری پڑھنا چاہتے ہیں، کچھ لوگ جو ہیں وہ اپنے سبجیکٹ سے ریلیونٹ بکس پڑھنا چاہتے ہیں۔ تو یہ میرے خیال میں ان کی اپنی مرضی ہے۔ لیکن یہ کہ جیسے ایک بک کی بہت سارے لوگ تعریف کرتے ہیں تو زیادہ تر لوگ پھر وہ کہتے ہیں کہ ہم ان کو پڑھیں۔ تو بکس، مطلب اس کا کلچر، بکس ریڈنگ کی عادت ڈالنی پڑتی ہے۔ جیسے وہ کڑوی کافی، جس کو بلیک کافی کہتے ہیں، وہ آپ کو اچھی نہیں لگتی ہے، کیپچینو سب پیتے ہیں، لیکن یہ کہ جب آپ پینا ایک دفعہ شروع کر دیں، ٹیسٹ ڈیولپ ہو جائے، اس کے بعد پھر آپ کو کوئی اور چیز اچھی نہیں لگتی، تو آپ کو یہ ڈیولپ کرنا پڑتا ہے۔ Thank you madam. آغا جان، اول تو نا بھاز بھاز مہربانی نا چینل نا کہ نی دن انگا پروگرام آتے ٹی بریسہ اور خاص کر ورنا تا اور کتاب دوستی نا درشانی ءِ کیسہ۔ اصل ہیت دادے کہ ننا ورنا تے ٹی تو ٹیلنٹ ہم ارے، لائخی ہم ارے، خواننگ ہم خوارہ، لیکن ننا ویل بلوچ مخلوق نا دا مس کہ ننے جوانو استاد ملتو۔ او صرف نی پرائمری نا صورت اٹ ہُرس تے ہم ننے ملتو، یونیورسٹی نا صورت اٹ ہم ملتو، ایہن ہم کمیونٹی تیٹی مریک گڑاس کہ ہرا انفارمل مریرہ لیکن استاد مریرہ اور او رغامرہ، کسر نشان ایترہ، لیکن داڑے ننا دنو مخلوق متنے کہ او رغامر، کسر نشان ایتر کہ ہرا کنڈا ہنوئی ءِ، انت خوانوئی ءِ۔ خواننگ ہم اسہ فن اسے، داسہ تو داڑسکا داخہ ریسرچ مننگ ٹی خوانے، ہمہ بندغ خوانے، کم وخت اٹ زیات امر ہلے۔ خواننگ اور ہمو خواننگ ہرا نا ایلو ٹی یادداشت ٹی اوار ہم سلے، دافک سرسری خواننگ۔ اور ولدا ارٹمیکو دا بھاز جوانو سوال اس کریس کہ انت خواننگے۔ ظاہر ہے نن بنائی آ دے تیٹی ان۔ ننا چنا کہ بریک، اسٹ تو اردو اوڑکہ بھلو ویل اس پہہ مفک، ولدا انگریزی نا دور باری ءِ، اور انگریزی کہ ننا علاقہ غاتیٹی اکیڈمی تا کمبوتی ءِ۔ داسہ خیر مچے گڑاک مستی نگہ۔ ای دا سمجھوہ، کنا ذاتی رائے مست ہم پارینٹ، اگہ چنا تے نن خوانفنگ خوانہ یا نن خوانہ کہ ننا چناک ذہین مریر، کل آن جوان انگا گڑا کسہ ءِ، یا بنفن تا یا خوانفن تا۔ انتئے کہ اخس کہ او کسہ خوانو، او ہموخہ ذہین مرو اور اونا کرے کتاب خواننگ دوستی ہم گیشتر مرو۔ داسہ اسہ چنا اس کرے لفظ آتتون واقف اف، نی ہتہ ایتے فرانز فینن ءِ، کارل مارکس ءِ، لینن ءِ، او انت پہہ مریک؟ مطلب راست انگا ہیت ءِ نن پہہ مفنہ۔ دا عمر ٹی باید ءِ کہ انتئے ننا ہرا کہ ردوم ءِ بھاز ہروئی آ مریک۔ تو چنا ءِ آسان، ولدا اسہ گڑاس ئس کہ ننا ہرا چنکی ئس، اوٹی جاسوسی کہانیک ملارہ، چنکو چنکو ٹارزن کی واپسی، سندباد جہازی، امیر حمزہ، دنو کس دنو کتاب خنپرہ ہرا چنا تے۔ اور ولدا لائبریری ننا وخت آ ئس، چار آنہ لائبریری، اوڑان ہم کرے ننے کتاب شوق پورا مسکہ، اوفتا ہم کمبوتی ءِ۔ داسہ ضرورت دا گڑا نا ارے کہ ہر گلی، ہر خلق ٹی اسہ لائبریری اس مرے، اور اوتیٹی زیادہ تر آسان و فیشن نا مطابق مف، چنا خوانے پہہ مرے، اور ہراس دے او پہہ مس، ولدا او چاہک تینا کسر ءِ، کنے فینن ءِ خوانوئی ءِ، کنے ٹالسٹائی ءِ خوانوئی ءِ، دوستوفسکی، او ولدا پہہ مرے۔ لیکن اوڑسکا ہتنگ کہ کل آن گچین آ کسر کسہ نا ءِ۔ بھاز مہربانی۔ پروفیسر ڈاکٹر زینت بلوچ، دا کہ ارے اولیکو پی ایچ ڈی ننا نیاڑی تیٹی، اور اوکا علاوہ ٹی وی ٹی پورا بلوچستان اودے چاہک، ٹی وی ٹی اونا کڑد ارے، ہندن یونیورسٹی ٹی اونا کڑد ارے، خواتین آتے کہ اونا کڑد اس بھاز بھلو ارے۔ نتینا گپ دادے کہ داڑے ساڑی اسکہ دا فیسٹیول ٹی، تو اوڑان گڑاس گپ ارے اینو نا فیسٹیول نا حوالہ ٹی۔ جی میڈم۔ جی، السلام علیکم۔ اول تو نا منت وار it کہ نی کنے دا موقع تسس کہ دا فیسٹیول نا بارہ ٹی کہ ارے کہ گڑاس پاو۔ اصل اٹ ای تینٹ ہم داڑے دا پروگرام اٹی اسپیکر اسٹ اور کنے بھاز خوشی مسک کہ لٹریچر، بلوچی لٹریچر نا زیہا کہ ارے ہیت و گپ مسر اور بھاز جوانو کوئسچن اسرہ کہ کنے ہرفنگار۔ اور دا فیسٹیول نا اسہ جوانو ہیت ہندادے کہ دا بھاز زیادہ نالج ایبل، دنکہ نم پروفیسر تے داڑے خواہفیرے اور انٹلیکچوئلز تے خواہفیرے، اوفتا لازمی ءِ علم، ویژن، اوفتا کہ ارے تخلیقی کاریم آک بھاز مونی ءُ۔ او پی ایچ ڈی ءُ، اسکالر ءُ، اور دانا علاوہ کہ ارے او بھلو اسکالر ءُ۔ لازمی اوفتا ہیتاتا کہ ارے نوجوان آتا زیہا بھاز بھلو اسہ اثر اسے مریک، اور او کہ اریر بھاز گڑاتے ہیل کیرہ، او پین ایکٹیویٹی تا تہٹی ہنپسہ، بلکہ علم اور ویژن ءِ اور انٹرنیشنلی کہ ارے تعلیم نا اہمیت ءِ اور ادب نا اہمیت ءِ، لٹریچر نا، اور دننگا ایکٹیویٹیز کہ بایدے مریر، دا اہمیت اوفتے ننے منتقل کروئی ءِ، تاکہ نن دنو ایکٹیویٹی کپن۔ لیکن شرط ہندادے کہ اوٹی پروفیسر، انٹلیکچوئلز اور اسکالرز بایدے بریر، دانشور آک، کہ او تینا ہیت آتے کیر، نوجوان نسل ءِ کہ ارے اوفتے سر کیر۔ Thank you. چنائی آ ما ادا اتکگیں مروچی سریاب لٹریری فیسٹیول آ کہ سکے شوقی جوانی چیزے آ کہ سریاب وڑیں جاگہ یا یک فیسٹیول اڑ دیگ بوتا۔ او فیسٹیول توکا سکے شوقی انفارمیٹیو سیشن ایر بوتا، سیشن توکا یکے زالبولانی سرا ایر بوتا۔ انچو کہ ما دنیا ءِ کہ وھدے کہ تاریخ ءَ وانیں، ما گندیں کہ اودا زالبول اوار بوتگاں، اودا تحریک سوبمند بوتگاں، گڑا ما وتی جند ءِ کہ ہما کہ زالبول استاں، ہما کہ جنک استاں، من ہمایان ہمے کلوہ دئیں کہ بلوچ راج ہما وھد ءَ سوبمند بوت کا وھدے کہ شما کائے اوار بے، شما بلوچ راج ءِ ہما کہ ذمہ واری استاں، ہما کہ چیز استاں، شما آیانی توکا بار زورے۔ وتی کرد ءَ پیلو کنے۔ چنائیا ما چاریں کہ بغیر بید زالبول ءَ ہچ زرمبشت، ہچ تحریک سوبمند بوت نہ کن۔ پن دے رے؟ محمد معاویہ۔ امر بسنس دا فیسٹیول نا کنڈ آ؟ داڑے نن سنگت آک بسن فیسٹیول آ، داڑے خنان بھلا تے کل کتاب خوانارہ، زی آ ہنارہ، بھاز جوانو جوانو ہیت کریرہ۔ اچھا۔ داڑے جوانو جوانو پینٹنگ ارے، آرٹس وغیرہ ارے۔ کنے دا خواناٹ بھاز متاثر مسٹ ای۔ زبردست، زبردست۔ انشاءاللہ بھلن مسٹ کہ ارے ای ہم ہندن مریو، ہیت کیوہ، وخت اس بریوہ ہنداڑے، نن ہم ہندن تینا مظاہرہ کینہ ہندن۔ اچھا، مخلوق بنے، ہیت کیر، مخلوق پاسہ بنے۔ واقعی۔ ہاؤ، سلامت مریس، بھاز جوان، بھاز زبردست۔ کنا پن سیما نثار ءِ، ای دا فیسٹیول آ بسونٹ کتاب ہلنگ، کتاب کہ ارے ننا سنگت آکو اخس جوان کتاب خوانسہ ہموخہ نا ذہن ملنگک، اور کتاب اخس نی جوان خوانس۔ اور نن دانگ بسونن کتاب ہلنگ کہ گڑاس نن کتاب ہم ہلکن، کنے بھاز شوق ءِ کتاب خواننگ نا۔ کتاب کہ ارے ننا سنگت آکو، اور نم ہم ہندا گڑا ءِ کبو کہ نم ہم کتاب خوانبو، زیات آن زیات کتاب خوانبو، کتاب کہ ارے ننا ذہن ءِ ملک۔ کنا پن مہناز بلوچ ءِ۔ انت کہ بسنورے؟ نن داڑے کتاب ہلنگ کہ بسنن اور ایز ای داڑے والنٹیئر ہم کاریم کننگ اٹ۔ شاباش۔ اور داڑے کہ ارے ننے ہر کتاب، چاہے او ہرا حوالے میں سائنسی یا پھر ہرا کتاب ہم مرے، او ننے 50% ڈسکاؤنٹ ٹی ملکک۔ اور داڑے کل اسٹوڈنٹ کہ پاوہ کہ بریر، بک ہلیر تینکہ اور او خوانر۔ کتاب ہی اسہ ہمو ننا سنگت تے ہرا کبھی ننے کہ ارے غلط کسر تفک اور دھوکہ ننے تفک۔ گودی نا پن؟ ربیعہ بلوچ۔ ربیعہ بلوچ، ربیعہ بلوچ، انت خننگ ٹی اس the festival, دا سنگت آتا نما رش، چنا بھلا کل بسنو، انت محسوس کننگ اٹ؟ سر، ای بھاز جوان محسوس کننگ اٹ کہ ہر اسٹ بننگ ءِ، شعور حاصل کننگ اور داڑے کتاب آک خننگ ءُ انت ہندا وجہ بھاز جوان کننگ۔ کتاب آتا خننگ یا کتاب ہلنگ دننگ خواننگ؟ سر، ہڑتوما غاک خوانر ہم تو بھاز جوان، بھاز آک ہلنگ ءُ، بھاز آک ہرنگ ءُ تان۔ تو دا اسہ پینل نا زی آ چلینگ ءِ، ڈسکشن پینل، ہیت کننگ اٹ، اوفتیان گڑاس فائدہ مننگ it? بھاز سر، بھاز فائدہ مننگ ءُ تا۔ بھاز، بھاز ہیل کننگ ان اور ایلوک ہم پانہ کہ بریر اوڑے ہیل کیر گڑا۔ السلام علیکم، میرا نام ہمایوں خان ہے، میں لاء کا اسٹوڈنٹ ہوں۔ آج ہم یہاں پہ آئے ہوئے ہیں سریاب فیسٹیول پہ۔ یہاں پہ بک میلہ لگا ہوا ہے اور یہاں پہ بہترین ماحول بنایا گیا ہے اسٹوڈنٹس کے لیے، قارئین کے لیے کافی بہترین ماحول بنایا گیا ہے۔ یہاں پہ بکس کے اسٹال ہے، پینٹنگ ہے، یہاں پہ مختلف سیشنز ہوئے ہمارے یہاں پہ۔ وہ ریولوشن کے حوالے سے ہے، ہیومن رائٹس کے حوالے سے، وومن رائٹس کے حوالے سے، اور خاص کر یہاں پہ جو بلوچ یکجہتی کمیٹی والے ہیں، انہوں نے کافی بہترین سسٹم بنایا ہوا ہے۔ تو ہم ان کا شکریہ ادا کرتے ہیں کہ ہمارے لیے ایسے بہترین پروگرام یہ منعقد کرتے ہیں اور ہمارے لیے ایسے بہترین ماحول فراہم کرتے ہیں۔ ہم ان کی ایک بار پھر سے شکریہ ادا کرتے ہیں۔ Thank you, بڑے مہربانی۔ جاوید سرپرہ صاحب نن تو سلوک ءِ، ہسٹری ڈپارٹمنٹ نا ہیڈ ءِ، ہسٹری آ تو گپ آک بھاز ءُ، لیکن نن داسہ ہرفنہ آ تو بہرحال دا ننے دا فیسٹیول اور بک فیئر نا بارو اٹ گڑاس تینا خیالات آتا اظہار ءِ کے۔ جی جاوید صاحب۔ السلام علیکم، نما بھاز بھاز شکریہ۔ دراصل دادے کہ فیسٹیول کہ ارے ننا لائبریری نا دا چارمیکو فیسٹیول ننا مننگ اٹی، ہر سال ننا فیسٹیول مریک اور فیسٹیول نا رجحان ہندادے کہ ہرا کہ ننا ایریا نا ایڑ ایلم چناکو خواننگ تو تا لگاؤ ءِ، نن اوتے خواہفنہ داڑے، اوتے کہ سیشن کنڈکٹ کرفنہ۔ The session آک ہسٹری تو ریلیٹڈ ءُ، سائیکولوجی تون، فلاسفی تون، بک ریڈنگ تو، کیریئر کونسلنگ تو، مختلف ایلو۔ تو اوورآل کہ ارے درو آن ننا پہلا ننا دے اسکہ، اوٹی نن ہرا کہ ننا اوورآل سوسائٹی ٹی یا ننا صوبہ ٹی ہرا کہ ننا بندغ اسے یا ہرا ننا پروفیسر اسے، ہرا فیلڈ ٹی اونا ایکسپرٹیز اکو، نن اودے ریکویسٹ کینہ، خواہفنہ سیشن آتے کہ تاکہ برے داڑے اور کہ ہرا کہ ننا مخلوق کہ اونا علم آن کہ ارے دا مخلوق کہ ارے فائدہ ہرفے۔ تو اینو تینٹ نم تینٹ ہم داسہ خننگ ارے کہ مستونگ آن ہم اینو اسٹوڈنٹ آتا اسہ ویگن اس باقاعدہ طور پر داڑے بس اور تینا فیمیل ٹیچرز تو تون اسہ جاگہ داڑے سیشن اٹینڈ کننگ ءِ۔ تو نم تینٹ اندازہ خلنگ کیرے کہ ننا مخلوق اٹی خواننگ نا حوالہ ٹی یا کہ ارے کتاب نا یا کتاب بینی نا حوالہ ٹی داڑے اخس رجحان ارے، لیکن دادے بدقسمتی دادے کہ ہرا کہ ننا پازیٹیو انگا گڑاکو او میڈیا غا شو مفسہ۔ داسہ پازیٹیو انگا گڑا دادے نی بر ہر نے مخلوق داڑے کہ ارے کتاب ہرا کہ سودا کننگ نی اوتان ہرفس کہ دا تا اخس سیل آؤٹ مریک داڑے، اونے تینٹ پارہ دا فیسٹیول نا حوالہ اٹ۔ تو ماشاءاللہ فیسٹیول چلینگنگ اٹی بھاز زبردست طریقہ اٹ چلینگنگ، اور نن سمجھنہ کہ دا فیسٹیول کہ ارے ننا کامیابی اف، دا بلکہ پورا ننا سوسائٹی نا کامیابی، ہرا بندغ نا چنکو داٹی کہ ارے بشخ اسے، دا کل ننا دا کامیابی ءِ۔